Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi hadana li hadza wa ma kunna linahtadiya lawla an hadanallah. Wassalatu wassalamu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'du. Fala haula wa la quwwata illa billahil aliyyil azim. Yang sama-sama kita melihatkan para kiai, para masyarakat, para alimatul khususiyah, lebih beliau orang-orang dihati Muhammad Hasan Gurari dan beliau Romo Kiai Abdul Malik, Romo Kiai Ahmad Ghazali Ihsan, dan juga segenap keluarga besar Jamaah Toriko Al-Qadiriyah Pondok Sabandiyah Al-Usmaniyah Kabupaten Agung, dan juga keluarga besar Jamaah Al-Hikmah Kabupaten Agung, serta para jamaah yang berada di rumah masing-masing, yang insyaAllah dirahmati dan diberkati oleh Allah Subhanahu wa Ta'ala. Alhamdulillah, alhamdulillah wa syukrulillah. Segala puji bagi Allah yang telah memberikan kita kenikmatan iman wal Islam serta kesehatan, sehingga pada kesempatan ini kita masih ditakdirkan oleh Allah Subhanahu wa Ta'ala bisa berkumpul walaupun dalam kesederhanaan, bisa melaksanakan kegiatan-kegiatan walaupun juga dalam kesederhanaan. Semoga dengan kita bersyukur kepada Allah Subhanahu wa Ta'ala, Allah akan menambahkan nikmat kepada kita semua. Amin ya rabbal alamin. Kedua kalinya tak lupa mari kita sanjungkan salawat dan salam kehargaan baginda Nabi Agung Muhammad sallallahu alaihi wa alihi wasallam yang telah memberikan kita tuntunan serta satu tauladan sehingga kita bisa membedakan mana perkara yang hak dan mana perkara yang batil. Semoga telah kita foto kita diakui menjadi umatnya dan akhirnya mendapat syafaatul ummah dari Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam. Amin amin ya rabbal alamin. Ketiga kalinya atas nama pengurus daerah Jamaah Al-Hikmah Kabupaten Tulungagung, pertama mengucapkan ahlan wa zahlan wa marhaban bihudurikum bagi yang berada di lokasi atau bagi yang berada di rumahnya masing-masing. Semoga kumpul kita yang tiada sekat antara ruang dan waktu ini semoga dicatat sebagai amal yang diterima oleh Allah Subhanahu wa Ta'ala. Kedua kalinya kami atas nama pengurus mengaturkan terima kasih yang sebesar-besarnya kepada semua pihak yang ikut menyelaksanakan atau ikut menyukseskan acara pada malam hari ini. Karena tanpa dukungan dari teman-teman semuanya, insya Allah acara tidak mungkin dapat terlaksana dengan seperti ini. Perlu kami sampaikan bahwa acara seperti ini sesungguhnya akan kita laksanakan pada malam 19 Ramadan, seperti di mana kita melaksanakan acara Qiyamul Lail di Kabupaten Langkung yang biasanya dilaksanakan pada malam 19 Ramadan. Akan tetapi karena keterbatasan waktu sehingga acara bisa kita selenggarakan pada malam hari ini. Karena butuh persiapan yang matang di sela-sela kegiatan kita yang seperti kita ketahui dalam keadaan kita berdampingan dengan pandemi COVID-19, sehingga pemerintah memperlakukan social distancing dan
physical distancing, artinya kita juga menjaga jarak, menjaga apa namanya, menjaga kegiatan-kegiatan kita untuk tidak berkumpul dengan banyak orang, sehingga kita berinisiasi bahwa kita melaksanakan kegiatan via online berjamaah. Akhirnya terwujudlah majelis pada malam hari ini yang kita bekerjasama dengan CMTV Channel dan kita bersama-sama menggunakan aplikasi Zoom yang insya Allah nanti pesertanya juga akan kita input di aplikasi Zoom tersebut. Kemudian informasi yang saya sampaikan lagi atau informasi yang bisa saya sampaikan adalah terkait kegiatan jemaah khidmah kepada Tulangtung selama pandemi COVID-19 ini. Kita tahu banyak kegiatan-kegiatan yang kita tunda atau kita pending, bahkan di cancel. Banyak sekali, bahkan Haul Akbar Al-Fitrah Surabaya juga di pending, bahkan di cancel. Untuk itu, semua kegiatan di Tulangtung juga mengikuti arah pemerintah untuk kita pending semuanya. Akan tetapi hal tersebut tidak menyurutkan keinginan kita untuk selalu berkhidmat kepada masyarakat, berkhidmat kepada para masyayikh, berkhidmat kepada para ahli sosial, sehingga teman-teman pengurus mengadakan program yaitu Jamaah Al-Khidmah Peduli Sesama atau Jamaah Al-Khidmah Peduli COVID-19 yang sudah kita mulai kurang lebih 2 minggu yang lalu dan insya Allah akan kita tutup donasinya pada hari Minggu besok tanggal 17 Mei 2020. Perlu kami sampaikan terkait donasi yang masuk sampai saat ini yaitu berupa uang sejumlah 7 juta rupiah, kemudian beras sejumlah 60 kilogram, kemudian ada minyak goreng sejumlah 40 liter, kemudian ada mie kurang lebih ada 300 dan masker kurang lebih ada 500 masker. Itu adalah donasi dari jamaah, baik jamaah yang ada di Kabupaten Tulangtung atau jamaah yang ada di sekitar Kabupaten Tulangtung. Untuk itu kami sekali lagi mohon kepada para jamaah, para agniya yang mau menyisihkan sebagian kecil rezekinya untuk berdonasi untuk kita berikan kepada para jamaah Al-Khidmah Kabupaten Tulangtung yang kekurangan, maka masih kita buka sampai hari Senin. Secara tertulis kita tutup hari Minggu, tapi untuk donasi kita masih buka sampai hari Senin. Dan perlu kami sampaikan lagi terkait apa namanya sebagai penyemangat bahwa donasi tersebut akan kita berikan kepada yang pertama imam khususi atau imam majelis yang memang memerlukan bantuan kita. Kalau kita lihat ternyata di Kabupaten Tulangtung banyak sekali imam khususi atau imam majelis yang sangat membutuhkan bantuan kita. Sehingga dalam hal itu kita berupaya untuk juga ikut berkhidmat kepada beliau. Sehingga tercetuslah kegiatan berdonasi atau jemaah khidmat peduli sesama ini. Kemudian yang kedua, donasi tersebut akan kita berikan kepada jemaah khidmat yang membutuhkan bantuan atau jemaah yang kurang mampu. Yang ketiga adalah masyarakat Tulangtung umum yang ada di sekitar kita yang memang membutuhkan bantuan kita. Itulah beberapa kriteria yang akan kita beri donasi. Semoga donasi kita semakin bertambah sehingga bisa meringankan beban dari orang-orang yang akan kita beri bantuan tersebut. Yang terakhir, perlu kami sampaikan bahwa majelis pada malam hari ini selain untuk pelipur lara atau untuk menipis kerinduan kita kepada Khatib Syekh dan sekaligus untuk kita berdoa bersama, berzikir bersama, beristighfar bersama dalam rangka nuzul Quran
dan juga Khol Ki Haji atau Khatibul Syekh Romli Haji Romli Al-Tamimi, kemudian Khol Syekh Muhammad Alwi, kemudian juga memperingati 7 hari wafatnya Al-Habib Ahmad bin Zaid Al-Kaf. Dan majelis berkirim doa untuk kedua orang tua kita, keluarga kita, dan juga untuk negara kita, agar wabah virus corona ini segera diangkat oleh Allah Subhanahu wa taala. Semoga apa yang menjadi hajat kita min khawaidi dunia wal ukhrawiyah selalu dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Demikian yang bisa kami sampaikan. Awal hingga akhir, apabila ada kesalahan, mohon maaf yang sebesar-besarnya. Akhir kalam, billahi taufiq hidayah wa ridha wa inayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Segenap jamaah al-hikmah, jamaah tariqah, muslimin wal muslimat, serta segenap pemirsa JMTV Tulungagung, marilah bersama-sama kita mengikuti kegiatan majlis zikir dan khotmil Quran online. Kepada yang bertugas, kami persilakan. إلى حضرة النبي المصطفى سيدنا وحبيبنا شفيعنا وقرة عين مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين في قول الله لنا ولهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم وإخوانه من الأنبياء والمرسلين وإلى الملائكة المقربين والقربين والرحمن والصديقين والشهداء والصالحين وآل كل وصحبه منهم إلى أبينا سيدنا آدم وأمنا سيدتنا حواء ومن تناسل بينهما إلى يوم الدين. شيء لله لنا ولهم الفاتحة. سمر الله سيداتنا وموالينا وأئمتنا ذوي القدر العلي والفخر الجلي أبي بكر وعمر وعثمان وعلي وإلى الله بين الصحابة والقربة والتابعين وتابعي التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. شيء لله لنا ولهم الفاتحة. من الأرواح أحمد المجتهدين والمقلة في الدين والعلماء الراشدين والقراء المخلصين والعلماء الحديث والمنتصرين وسائر السادة الأشرفية المحققين وإلى أرواح كل ولي ولية المسلمين المسلمين المشاعر العدل مغاربها ومن يمينها إلى شمالها. شيء لله لنا ولهم الفاتحة. ثم الله يشيح القدر يهنق شبن بها جميع الدروق خصوصا سلطان الأنبياء سيدنا شيخ عبد القادر الجيلاني وسيد قاصد الصوفية سيدنا شيخ عبد القاسم سناد البغدادي وسيد الشارس القادر الشيخ معرف البرهي وسيد الشيخ حبيب العدلي وسيد الشيخ حسن البصري وسيد حمد القرصاني وسيد الشيخ يوسف الهمداني وسيد الشيخ علي سلام بستاني وسيد الشيخ محمد بهايد بن القشقندي ويحيى بن رباني ووصوله وابراهيم وليسوا سلام بن الاخرين منهم شيخ الله لنا ولهم الفاتحة. Bismillahirrahmanirrahim.
Astaghfirullah al-Azim, astaghfirullah al-Azim, astaghfirullah al-Azim, astaghfirullah al-Azim, astaghfirullah al-Azim, astaghfirullah. Oh.
إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. Taqabbalallahu minna wa minkum taqabbal ya karim. A'udzu billahi minasy
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء دخل إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يده ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابقات سبحا والسامحات سمحا فالسابقات سبقا والمدبرات أمرا يوم ترجب الراجفة تسبح الرادفة تسبحها الرادفة قلوب يومئذ واجفة أبصرها خاشية يقولون إنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى
فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكرها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبسوا إلا عشية أو ضحاها بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفع الذكرى أما من استغنى فأنت له تصلى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرى فمن شاء ذكرى في شهب مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قد الإنسان ما أكفر من أي شيء خلقه من نطفة خلقه فقدر ثم السبيل يسر ثم مدوا فقمر ثم إذا شاء أنشر كلا لما يقض ما أمر فلينظر الإنسان إلى طعامه أنا شببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأنبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحية مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا السفن نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخناس الجوار الكناس والليل إذا عسس والسمخ إذا تنفس إنه القول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رأوا بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو من قول الشيطان الرجيم فأين تذهبون إن وإلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتصرت وإذا البحار فجرت وإذا الكبر بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلق فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدرك ما يوم الدين ثم ما أدرك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله
بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كانوا هم أو وزنهم يخشرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجر لفي سجين وما أدرك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون يوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلب ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصالوا الجحيم ثم يقول هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدرك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامهم مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عين يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسل عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون بسم الله الرحمن الرحيم إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها ودخلت وأذنت لربها وحقت يا الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثمورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بل الذين كفروا يكذبون والله أعلم ما يؤمنون فبشر بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود والشهيد ومشهود قدر أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فاتوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بعض شربك للشديد إنه يبدأ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود فللذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ بسم الله الرحمن الرحيم
والسماء والطارق وما أدرك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها خافض فليدر الإنسان مما خلق خلق مما إن دافق يخرج من بين السلم والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما لهم من قوة ولا ناشر والسماء ذات الرجاء والأرض ذات الصدى إنه القول الفسر وما هو بالأزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوى سنقرك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى وليسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنب الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى عليهما السلام. بسم الله الرحمن الرحيم هل أتى حديث الغاشية وجوه يومئذ خاشية عاملة ناشمة تسلى نار حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسكن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها رانية في جنة عانية لا تسمع فيها لاغية فيها علن جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نشمت وإلى الأرض كيف سنحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمصير إلا من تولى وكفر فيعذب الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم ربي حسن يسام يسيرا. بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جاموا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فاصطب عليهم ربك سوط عذاب إن ربك بالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه ويقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتخمون المال خمبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء يومئذ من جهنم يومئذ يتذكر الإنسان وأنى له ذكرى يقول يا ليتني قدمت لحياتي ويومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلني في عبادي وادخلني جنتي. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالدي وما ولد لقد خلقنا الإنسان في كمد أيحسب أن لا يقدر علي أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد لم نجعل
له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقد حمى العقبة وما أدرك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تناها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهما فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذب ثمود بأخواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها ناقة الله وسقياها فكذبوا فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه منه إذا ترد إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتلى وسيجنب الأسقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربي الأعلى ولسوف يرضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى وجدك ضالا فهدى وجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك وضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل السافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد من دين أليس الله بأحكم الحاكمين. بلى ونعم. لا إله إلا الله الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان لطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عمدا إذا صلنا أرأيت إن كان الهدى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم أن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناشية ناشية كاذبة خاطية فليدع نادية سندع الزبانية كنا لا تطيعه واسجد واقترب سبحان الله والحمد لله
ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدرك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام سلام حتى مطلع الفجر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة. وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي الرب. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ دخلت أخبارها بأن ربك أوحى لها يومئذ يسر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. لا إله إلا الله الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضمحا فالموريات قدحا فالمغيرات شمحا فأرسلنا به نقعا فأرسلنا به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وخشن ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدرك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. نسأل الله العفو والعافية. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترون على اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد.
بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الخطبة وما أدراك ما الخطبة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في عمد ممددة لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف قال فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحمد على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانك هو الأبتر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فاستبح بحمد ربك واستغفره إنه كان توابا لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم تمت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله ما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. صدق الله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم واهدنا وبارك لنا بالآيات والذكر الحكيم وتقبل منا ختم القرآن ودعاءنا يا رب مولانا إنك أنت السميع العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة من القرآن كرامة وبكل آية من القرآن ألفة وبكل سورة من القرآن سرورا وبكل جزء من القرآن جزاء وبكل ربع من القرآن راحة وبكل نصف من القرآن نعمة وبكل ثلث من القرآن ثباتا وبكل رفع من القرآن رفعة وبكل فتح من القرآن فرحة وفتوحة وبكل كسر من القرآن كسوة وبكل وقف من القرآن وقوية. اللهم ارزقنا بالألف أمنا وإيمانا وبالباء بهاء وبركة وبالتاء توبة وتوفيق وبالثاء ثروة وثوابا وبالجيم جاها وجلالا وبالحاء حلما وحياء وبالقاء خشوعا وخشية وبالدال دولة ودليلا وبالذال ذهنا وذكاء وبالراء رحمة ورجاء وبالزاء زهدا وزكاء وبالسين سعادة وسلامة وبالشين شكرا وشرافة وبالصاد صبرا وصداقة وبالضاد ضوءا وضلاعة وبالطاء طاعة وطهارة وبالظاء ظفرا وظرافة وبالعين عفوا وعافية وبالغين غنى وغنيمة وبالفاء فوزا وفلاحا وبالقاف قربا وقناعا وبالكاف كمالا وكراما وباللام لطفا ولقاء وبالميم مغفرة ومتاعا وبالنون نورا ونجاح وبالواو وسعة وولاية وبالهاء همة وهداية وبالجاء يسرا ويقينا. اللهم طهر قلوبنا وقر عيوننا واستر عوراتنا واشف مرضانا واقض عنا ديوننا وبيد وجوهنا وارفع درجاتنا واصلح حاجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وتجاوز عن سيئاتنا وامحو ذنوبنا وانصر سلطاننا واصلح ديننا ودنيانا ورندم لساننا وقوي أجسادنا وفرح أبوابنا وخرم أجسادنا وشتت شمول أعدائنا وفد أهلنا وأموالنا وانذر أولادنا وديارنا وثبت أقدامنا على دين الإسلام وانصرنا على القوم الكافرين بحرمة هذا القرآن العظيم. اللهم اهدنا وبارك لنا بالآيات والذكر الحكيم. اللهم تقبل منا قراءتنا وتجاوز عنا ما كان منا في تلاوة القرآن من خطأ أو نسيان أو تحريف كلمة عما وضيها أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان أو تأويل أو على غير ما أنزلته أو ريب أو شك أو سهو أو سوء إلحان أو تأجيل عند تلاوة القرآن
أو كسل أو سرعة أو زاج لسان أو وقف بغير وقوف أو إدغام بغير مدغام أو إدهال بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير ما كتبه أو قلة رغبة ورهبة عند آية الرحمن أو آيات العذاب واغفر لنا ذنوبنا ربنا واكتبنا مع الشاهدين اللهم نور قلوبنا بتلاوة القرآن وزين أخلاقنا بجاه القرآن وحسن أعمالنا بذكر القرآن وبيض وجوهنا ببركة القرآن ونور أبداننا بنور القرآن ونجنا من النار بكرامة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن اللهم اجعل القرآن لنا في الدنيا يا قرينا وفي القمر مونسا وفي القيامة شافعا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منهما نسينا وعلمنا منهما جهلنا ورزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله حجة لنا يا رب العالمين اللهم اهدنا بهداية القرآن ونجنا من النار بحرمة القرآن ويسر علينا أمور الدنيا والآخرة بالقرآن الكريم وحصل مقاصدنا واقضي جميع حاجاتنا بالقرآن العظيم واشفي جميع أسقامنا بحرمة القرآن وتمم آمالنا ببركة كلامك القديم وهون علينا سكرات الموت بجاه القرآن الكريم يا أرحم الراحمين اللهم ارزقنا أداء بالقلب وحب الخير والسعادة والبشارة من الإيمان اللهم صل على سيدنا محمد وآله وصحبه بعدد ما في جميع القرآن حرفا حرفا وبعدد كل حرف ألفا ألفا الفاتحة. أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 لا إن الله لا إله إلا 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 الله لا إله
Inna Allaha la ilaha illa Allah, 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 la ilaha illa
illallah la ilaha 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 illallah الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin fil awwalin wal akhirin wa shalli wa sallim ala sayyidina Muhammadin fil nabiyyin wal mursalin wa shalli wa sallim ala sayyidina Muhammadin fi kulli waqtin wa hin wa shalli wa sallim ala sayyidina Muhammadin fil mala'il ala ila yaumiddin. اللهم اجعل واوصل وبلغ واهدي وتقبل سواب ما قرناه من القرآن العظيم وما هللناه وما سبحناه وما كبرناه وما حمدناه وما استغفرناه وما صليناه وما سلمناه على نبيك ورسولك سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا المجلس المبارك في هذا المعهد المبارك في هذه الجماعة وبجميع المباركة هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وصدقة متقبلة نقدم ذلك ونهدي إلى حفظة سيدنا وحبيبنا وشفينا وقرة عيننا ومولانا محمد صلى الله عليه وسلم إلى أرواح آله وأصحابه وأزواجه وذريته وآل بيته أجمعين من أرواح آبائه وإخوانه من الأنبياء
wal mursalin shalawatullah wa salamun alaihi wa alihi ajmain wa ila arwahi ahli kullin wa sahbikum min ummatabin Wadabidabina man tabi'am bihsanin ila yamidin Dibla arwahi a'imatil mujtahidin Mungkulitin biddin ulama'ir rasyidin Walqura'il mukhlasin ul'imatil hadis Masirin asarin sadati subhatil muhaqikin Aina makanu wa siddiqin wa syuhatan salim wa awliya'il kawni ajmain Dibla arwahi masyihil qadir Anakshabadi hajam ahli turukil aliyati rabbaniya Khususan hadrati sultanil awliya Sidni syaih abdil qadir al-jilani Wa masyaykhihi wa lisilislat wa baytihi wa muridihi wa mutabihi wa muhibbihi wa mutakitihi ajmain wa usulihim wa furu'ihim min arwah sadatina wa habaibina al-hasanin wa usain wa usulihim wa furu'ihim min arwah sairil awliya'i tisa wa man hawlahum wa awanihim wa thmahim wa mujahidim wa usulihim wa furu'ihim khususan Sidina Syekh Muhammad Usman al-Isaqi wa Sidina Syekh Muhammad Asrari bin Muhammad Usman al-Isaqi wa masyaykh wa usulihim wa furu'ihim wa ilayna al-khadirina mahum majma'in sumil arwahi abayina wa ummahatina sumil arwahi abayina wa ummahatina sumil arwahi abayina wa ummahatina wa masyaykhina wa ahlina ikhwanina wa jiranina wa dhulabina wa jamaatina wa jamaasana ilayna wa sa'alina liman hukun alayna wa suhana ustawasana wa kulladina indaka bidwa'il khair sumil arwahi jamil muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat على حياء منهم والأموات في جامع الجهاد وخصوصا إلى الأرواح من اجتمعناها هنا بسببهم وكانت القراءات بأسمائهم ودلونا ذلك من أجلهم عبيدي كالفقراء إلى رحمتك خصوصا سلطان الأولياء سيدنا الشيخ عبد القادر الجيلاني وسيدنا الشيخ محمد عثمان الإسحاقي وزوجته وسيدنا الشيخ رملي تميمي وسيدنا الشيخ أحمد أسراري بن محمد عثمان الإسحاقي وصولهم وفروعهم ثم الأرواح جميع ما ذكر اسمه مصان الحمد لله شيخ عبد الله وزوجته عظيمة هارون وزوجته وإمام أسلامي عبد الرحيم ثم الأرواح جميع ما اسمه دليل شيخ وشيخ المجمعين اجعل وصل له مثابة ذلك منا إليهم واجعله نورا يسعى ويدل بين أيديهم اللهم اجعله فداء لنا وله من النار وعندك لنا وله من النار وفكاك لنا وله من النار وبرأتنا وله من النار ونجاتنا وله من النار وأمننا وله من النار وسترنا وله من النار وحجابنا وله من النار وشراءنا وله من النار اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم واسع مدخلهم وقهم في نار القبر وعذاب النار حتى تبعثهم آمنين إلى جناتك الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا برحمتك يا أرحم الراحمين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا إلا الذين آمنوا ربنا إنك رؤوف رحيم حسبنا الله لا إله إلا هو عليه توكلنا وهو رب العرش العظيم حسبنا الله لديننا حسبنا الله لدنيانا حسبنا الله لما أهمنا حسبنا الله لمن بغى علينا حسبنا الله لمن حسدنا حسبنا الله لمن كادنا بسوء حسبنا الله عند الموت على رضا حسن الخاتمة حسبنا الله عند المسألة في القبر حسبنا الله عند مشهد القبر حسبنا الله عند شدة القبر حسبنا الله عند دخلة القبر حسبنا الله عند الحساب حسبنا الله عند قبول الكتاب حسبنا الله عند الميزان حسبنا الله عند الصراط حسبنا الله لا إله إلا هو أن إذا قلنا وإليه أبنانا وإليه مصيرنا اللهم بعلمك استبدينا وبدونك ارتدينا وبلطفك ارتجينا وبفضلك استغنينا وبك نفك التجينا وبك أصبحنا وأمسينا ذنوبنا بين يديك نستغفرك ونتوب إليك يا حنان يا منان يا قديم الإحسان نسألك من فضلك الآمان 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 من زوال الإيمان والعفو عما مضى وكان اللهم برحمتك أمنا وفي مشاعر ما همنا واشف مرضنا واغفر غصتنا وارحم موتانا واستجب دعانا وعنه بك جميعا توفانا بشفاعة سيدنا محمد صلى الله عليه وسلم تلحدنا وأنت رادنا
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وارحمنا لنكون من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا لمتقين إماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب وافرغ علينا صبرا وتوفنا مسلمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار وأمدنا النذر لوجهك الكريم يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين الفاتحة أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا الله يا كريم Alhamdulillah telah bersama-sama kita ikuti majelis zikir dan khatmil Quran. Mudah-mudahan berkah dari majelis ini apa yang menjadi tujuan kita, apa yang menjadi niat hajat kita benar-benar didengarkan, dilihat, diterima dan dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan berkah dari majelis ini kita semua terhindar dari segala penyakit, terhindar dari segala mara bahaya, terhindar dari segala wabah terutama virus corona. Mudah-mudahan berkah dari majelis ini Allah Subhanahu wa taala memasukkan kita, keluarga kita, anak keturunan kita, pemimpin kita min ibadillahis salihin. Fa insyaallah ala ridha wa husnil khatimah. Ma'anaili syafa'atil utma bir Rasulillahi sallallahu alaihi wasallam. Amin ya rabbal alamin. Segenap muslimin wal muslimat dimanapun Anda berada, saya selaku pembawa acara, apabila di dalam memandu acara mulai awal hingga akhir ada tutur kata yang kurang berkenan, saya mengucapkan permohonan maaf secara pribadi. Wallahul muwafiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.